پاپ نگر، پاپ نگر. راڻي، جيڪو مون ڏٺو آهي نه، تنهنجو پيء ڏسي ها نه، زمين ۾ دفن ڪري ڇڏي ها ۽ تنهنجي قبر جو نشان به نه هجي ها. ته پوء وارو ڪر امان، بابا کي وڃي ٻڌاء ته مون گناهه ڪيو آهي. دير ڇو ٿي ڪرين امان، وڃي ٻڌائيس نه. ۽ توکي پنهنجي ڪيئي تي ندامت ناهي، اڃا به ڪاڪڙو ٿي ڪرين؟ راڻي، ڇو پنهنجي زندگيء مان بيزار ٿي وئي آهين؟ هن حويلي جي سنگدلي مون کي بيزار ڪري ڇڏيو آهي امان. ان جي ڪري زندگي زهر ٿي لڳي. تنهنجو دماغ تڏهن صحيح ٿيندو، جڏهن ان منٺار جو سر کڄندو. امان، جيڪڏهن منٺار کي ڪجهه به ٿيو نه ته راڻي کي ساهي ڇڏجانء. هڪڙو منٺار ڪونه مرندو، ٻه لاش هڪ ڏينهن دفن ٿيندا. اهو ياد رکجانء امان، متان منٺار کي مارڻ جو دل ۾ خيال رکيو اٿئي. توهان کي چيو هوم نه ته ڪاڪڙو نه ڪيو، وري به مڙو ڪونه ٿيون ها؟ بالاچ خان، مٺل جي ڌيء کي کڻي ڇو قيد ڪيو اٿي؟ ڪير ٿيندي آن ٻاهرين معاملن ۾ سوال جواب ڪرڻ واري؟ بابا، رابيل جي ماء ريون ڪري وئي. نياڻيء سان ايترو ناحق توهان کي نٿو جڳائي. تون به ماء وانگر ٿي ڳالهائين. ها، اڄ معاف ڪيو اٿمانء، آئنده جيڪڏهن ڪاڪڙو هئين نه ته معاف نه ڪندومانء. هل هل. بالاچ خان، ڇو راڄ وارن جي لاء پاراتو ٿي ويو آهين؟ راڄ وارن جو فڪر اٿئي يا پنهنجي من ۾ مانڌاڻ متل اٿئي ته رابيل بالاچ خان جي ڪنوار ٿيندي؟ بالاچ خان، تنهنجي مون کي قربت نه کپي، پر نياڻي سان ناحق نه ڪر. بس، وڌيڪ وات نه هڻ ته ڦٽ نه ماري ڇڏيانء. رابيل واپس ڪونه ويندي. اٽا رکي ڏياريو، هل. شير دل، مون کي پنهنجي زندگي جو خوف ڪونه. منهنجي ڌيء ان ظالم جي قيد ۾ آهي. جي توهان بالاچ جي لاء زمين تنگ ڪندؤ ته هو بالاچ منهنجي ڌيء کي ماري ڇڏيندو. ته پوء تون ئي ٻڌاء چاچا ته آخر ڇا ڪيون؟ هٿ تي هٿ رکي ويهي رهون ته اهو بالاچ اسان جي عزتن سان کيڏندو رهي؟ ڪاڪا، بالاچ خان ظالم آهي. ان بالاچ خان مان نه پهريان چڱائي جي اميد هئي، نه وري هاڻي آهي. ته پوء ڇو نه جنگ ڪيون ان بالاچ خان سان؟ بالاچ خان جي بربادي ۾ ته راضي آهيان. پر منهنجي نياڻي جو ڇا ٿيندو؟ چاچا، تون پريشان نه ٿي. مان ڀيڻ رابيل کي آزاد ڪرائيندس. بس دعا ڪر ته رڳو اها خبر پوي ته انهي بالاچ ڪميڻي ڀيڻ رابيل کي لڪائي ڪٿي رکيو آ. شيردل، مون گهڻو وقت بالاچ خان جي غلامي ڪئي آهي. ۽ مون کي خبر آهي ته هو باندين کي ڪٿي رکندو آهي. ٻين ۾ ۽ رابيل ۾ فرق آهي گلاب. بالاچ، چاچي مٺل جي ڌيء کي ڪنهن عام جاء تي قيد ڪونه ڪيو هوندو. ماء، اي رابيل جي ماء، ان ظالم بالاچ جي اڳيان نڪ رڳڙيا، پر هن اسان کي کتو جواب ڏنو. انسان دشمن بالاچ تنهنجي منت کي مان ڇو ڏيندو ادا؟ توهان کي هن جي در تي نه وڃڻو هو چاچا. ها چاچا مٺل، ائين نه ڪرين ها ته ڀلو هيو. ته پوء ڇا ڪيان مان، ڇا ڪيان؟ منهنجو اندر ٿو سڙي، منهنجو ته جيء چري پيو آهي. توهان ئي ٻڌايو مون کي ته پوء ڀلا مان ڇا ڪيان، ڇا ڪيان؟ چاچا، مون کي تنهنجي لڙڪن جو قسم آ ته شيردل بالاچ کي برباد ڪرڻ ۾. ڪا به ڪسر ڪونه ڇڏيندو. ڪاڪا، اسان کي به رات ڏينهن رابيل جي ڳڻتي آهي. ملهار ۽ روشن ته. بالاچ جي آويء مان پچي نڪري ايندا. منهنجي ڌيء، منهنجي ڌيء ان ظالم بالاچ جو ڪلور ڪونه برداشت ڪندي پٽ. چاچا، هينئر بازي بالاچ جي هٿ ۾ آ، پر اهو مان توسان واعدو ٿو ڪيان ته انهي بالاچ کي تمام جلد ٻڌائيندس ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. منهنجي دشمن سان ڪلهو ڪلهي ۾ هڻي بيٺو آهين ۽ منهنجي ماڻهن جي تون پاڻ به رستا روڪ ٿو ڪرين. ڇا توکان راول جو موت وسري ويو آ؟ ها؟ بالاج خان، تنهنجي هڪ هڪ مهرباني وريل خان کي چڱي طرح ياد آهي. تو جيڪي وار ڪيا آهن نه بالاج خان، اهي مون کان وسريا ناهن. وريل خان توکي چڱي طرح ياد رکي ٿو. خان؟ اڙي تون ڇا جو خان آهين؟ هن سڄي تر ۾ هڪڙو ئي خان آ. بالاچ خان. ڇا ٻڌئي؟ بالاچ خان. ڀلي تون پنهنجي تر جو خان هج بالاچ خان، پر مان تنهنجو هاري ناهيان، جو مان پاڻ کي وريل سڏرايان. مان به وريل خان آهيان. شيردل ملهار منهنجا دشمن آهن، جيڪڏهن انهن جي تون پٺڀرائي ڪئي نه. ته تنهنجي گهر ۾ ماتم هوندو، ماتم. ڇا سمجهيئي وريل، ڇا سمجهيئي؟ لڳي ٿو ته بالاچ خان هوش وڃائي ويٺو آهي، ائين نه بابا؟ سڪندر خان، پنهنجو خيال رکجو، بالاچ خان ڪجهه به ڪري سگهي ٿو. ڇتو ٿيل آهي. شير دل هن جا ٻه ماڻهو ماريا آهن. ڀلي ڇتو ٿئي، ڀتين سان ٽڪر هڻي. سڪندر خان به ان ۾ راضي آهي بابا ته بالاچ خان پنهنجو هوش وڃائي ويهي ته سڪندر خان کي مارڻ ۾ مزو ايندو. شير دل جو وار نه وساري ته اسان ان تي وار ڪيون سڪندر خان. جيئن چريو ٿي وڃي صفا علول. هاڻي توهان ويهي تماشو ڏسو. شير دل هاڻي پاڻهي ان کي موت جو مزو چکائيندو. ماٺ ڪري اسان به ڪونه ويهنداسين بابا. بالاچ جي سيني تي باهه ٻارڻي آهي. اڃا ته شيردل ۽ سارنگ جا زخم تازا آهن سڪندر خان. انهن کي باهه ٻارڻ ڏي. اسان پاڻ بالاچ خان کي مارينداسين. تڪڙ ناهي سڪندر خان. تڪڙ ڪونه ٿو ڪيانس بابا. وري به جيڪڏهن منهنجي سامهون آيو نه وڻ وڄائي ڇڏيندوسانس. وڏيون باهيون آهن مون کي بالاچ خان تي. نه بالاچ خان نه. منهنجي دل ۾ تنهنجي لاء نفرت کان سوا ٻيو ڪجهه به ناهي. ته پوء تنهنجي اکين جي آڏو مٺل ۽ تنهنجي ماء جي سسيء کي سير ڏيندس. پنهنجي اکين سان ڏسجانء. پنهنجي ضد تان لهي وڃ. مون سان راضي ٿي. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. مٺل ته چئي پيو واپس هاڻي ڳوٺ ڪونه هلنداسين، هي تر ئي ڇڏي وينداسين اسين. رابيل کي ظالم جي قيد مان ڇڏائي پوء هي تر ڇڏي وڃو ها نه. ته جيئن توهان کي سڪون اچي ها ماسي مرادان. دلجان، مٺل ته هاڻي به واپس ڪونه پيو اچي. پر بس ڇا ڪري، لوڪ ميار کان چيس ته ڳوٺ ٿا هلون، اتان وڃون اسين. ماسي، ماڻهو اسان کي مهڻا ڇو ڏيندا؟ رابيل ڪو سڪ کان گهر ٿوري ڇڏي وئي آهي. ظالم زوري کڻي ويو آهي ويچاري کي. ادي مرادان، الله ڪندو ته رابيل کي اسان جا مرد واپس ڪرائيندا. ۽ ملهار به آزاد ٿيندو، پوء پنهنجي رابيل کي ڪنوار ڪندو. پريشان نه ٿي ادي، پريشان نه ٿي. ڪاجل، هاڻي ته خوشيون يا نصيب، مون کي نٿو لڳي هو ظالم منهنجي رابيل کي واپس ڪندو. منهنجي رابيل الائي ڪهڙي حال ۾ هوندي، ڪيئن هوندي. شيردل رابيل کي واپس ڪرڻ لاء رات ڏينهن هڪ ڪندو. ماسي، رابيل واپس ٿيندي، ڏينهن اڳ يا پوء، آسرو ته آهي نه. منهنجو بابا ته ويچارو ويو سالم جي ور چڙهي. ۽ جيڪڏهن منهنجي ڌيء کي به موهه ماري ڇڏي ها نه ته گهٽ ۾ گهٽ آسرو ته پلي ڇڏيان ها ته آهي ئي ڪانه. پر هاڻي هاڻي هو ته جيئري آهي الاء جي ڪهڙي حال ۾ هوندي. انهن وهمن ئي مون کي وڪوڙي ڇڏيو آهي ته مان ڇا ڪيان ڪٿي ڳوليانس. بالاچ خان کي پنهنجي زال ۽ ڌيء ضرور چونديون ته رابيل واپس ڪر. تون دل نه لا، رابيل واپس ايندي الله ڪندو. دانهون ته ڏاڍيون ڪري آئي آهيان پر بالاچ خان ڏاڍو رهزن آهي. هاڻي ته شير دل ۽ سارنگ ان موئي جا ماڻهو ماريا آهن، هاڻي ته وڌيڪ ضد ڪندو. چاچي ضد ڪندو ته شير دل هن جو سر کڻندو. توهان پڪ سمجهو بالاچ خان مرندو شير دل جي هٿان. الله ڪندو الله ڪندو تنهنجي زبان سدوري ٿئي اهو موهه مري منهنجي ڌيء آزاد ٿئي. خبر ناهي ته منهنجي امان ۽ ابي جو ڪهڙو حال هوندو. ڪاٿي ماڻهو ابي کي منهنجي ڪري ميڻا ته ڪونه ڏيندا هوندا. نه نه ائين ڪونه هوندو. مان ته بيوس باندي بڻيل آهيان. پوء ماڻهو تماشو ڇو ڪندا؟ ماڻهن جا من ميرا آهن. پهريان به ڳالهه مان ڳالهيئڙو ٿيو هيو. جيڪڏهن هاڻي به ائين ٿيو ته منهنجي اما ۽ بابا ماڻهن جي ميڙن ۾ مري ويندا. بالاچ خان چل باهه لڳندئي، ڪفن به نصيب نه ٿيندو توکي. مون نياڻيء سان ايڏو ناحق ڪيو آ تو. تنهنجي ڳلن تي ڳوڙهن جون قطارون بالاچ خان جي دل تي ناگوار ٿيون گذرن. رابيل جيڪڏهن تنهنجي اکين جا درياء اٿلندا نه ته منهنجي برداشت جو پيمانو لبريز ٿي ويندو. ته پوء مون کي ماري ڇڏ نه بالاچ خان. تنهنجي هن قيد خاني ۾ منهنجو دم ٿو وڃي. منهنجي جان ڇو نه ٿو ڇڏي؟ ظالم ايترو ظلم ڇو ٿو ڪرين مون تي؟ مان توکان موت ٿي گهران. مون کي موت به نٿو ڏي منهنجي مرضيء سان. چري آهين. دل گهري ماڻهو کي ماري ڇڏيان ته مون کي دل جي ميار ماري وجهي. توکي ته بندوق به نه ماريندي بالاچ خان. تون مهڻن ۽ ميارن ۾ مرڻ وارو ماڻهو ناهين. بالاچ خان اها ٻولي ٻڌڻ جو عادي ناهي. پر تنهنجي پريت جي ڪري توکي معاف آ. هلي تون مون تي ڇو اڇنڊي پنهنجي دل جو بار هلڪو ڪر. رابيل، تنهنجي مٽن منهنجا ٻه ماڻهو ماريا آهن، اهي ٻه خون به مان توکي معاف ڪري سگهان ٿو، جيڪڏهن تون مون سان راضي ٿئين ته. نه بالاچ خان نه. منهنجي دل ۾ تنهنجي لاء نفرت کان سوا ٻيو ڪجهه به ناهي. ته پوء تنهنجي اکين جي آڏو مٺل ۽ تنهنجي ماء جي سسيء کي سير ڏيندس. پنهنجي اکين سان ڏسجانء. پنهنجي ضد تان لهي وڃ. مون سان راضي ٿي. ته تنهنجا سڀ رشتا بچي ويندا. سبحان الله حسن جو شاهڪار آهي منهنجو محبوب. رب پاڪ پاڻ ويهي ٺاهيو آهي محبوب کي. اهڙي محبوب جو در ڇڏي هي منٺار ڪاڏي ويندو؟ تنهنجي رخسار تان اڏامندڙ زلفن جو قسم محبوب سائين، تنهنجو مٽ هن پوري دنيا ۾ مشڪل هوندو. محبوب تون هڪ آهين هن پوري دنيا ۾ حسين. تون هتي؟ منٺار تون هتي ڇو آيو آهين؟ چريو ٿيو آهين ڇا؟ محبوب سائين تون رڳو مون کي ايترو ٻڌاء امان وڏي تو تي ظلم ته ناهي ڪيو نه؟ ڪجهه به ڪونه چيو آهي مون کي امان، تون هتان وڃ هاڻي. وڃان ٿو محبوب سائين، تون پريشان نه ٿي. منهنجي دل وهمن جي ور چڙهي وئي هئي. دل کي پڪ ڏيڻ لاء هتي آيو هوس ته منهنجي محبوب سائين ڏي خير آهي. ها خير آهي مون ڏي، پر جيڪڏهن امان توکي منهنجي ڪمري ۾ ڏٺو نه ته پوء ائين سمجهه مون ڏي خير نه هوندو. تون هاڻي هيئن ڪر هتان وڃ. وڃان ٿو پر سڀاڻي پنهنجو ديدار ڪرائجانء. جيئن دل جي چوڻ تي ٻه ٽي ڳالهيون ڪيون. صفا اهو سر ڦريو آهي. مون کي به مارائيندو ۽ پاڻ کي به. منهنجي زندگي ته منٺار تان گهوري. پر جي منٺار کي ڪجهه ٿي پيو ته. دشمن طاقتور آهي ۽ توهان سوٽ. اسان دشمن کي پنهنجو مٽ ڪونه ٿا سمجهون. جيڪڏهن بالاچ جهڙا سو دشمن گڏجي به شير دل جي سامهون ايندا نه ته زبانون ڪاڪڙي ۾ سڪي ويندن. ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. ڇوڪري هڪڙي ڳالهه چوين. اجايو اڪيلي هن گهر ۾ پريشان ٿيندينء. منهنجي ڳالهه مڃ ته چاچي مرادا يا ماسي حاجل جي گهر هلي وڃ. منهنجي اچڻ وڃڻ جو ڪو به وقت ڪونهي. سوٽ، منهنجو ته وقت گذري ويندو آهي، پر تنهنجي باري ۾ سوچيندي آهيان ته ساهه منجهي پوندو آ. سوٽ، تون منهنجي باري ۾ نه سوچيندي ڪر. بس اها دعا ڪر ته هڪ دفعو صرف هڪ دفعو اهو بالاچ منهنجي سامهون اچي وڃي ته جيئن هن دل جو سور پلجي پوي. سوٽ، توکي ڪيئن چوان ته واپس پنهنجي گهر هلون. تون منهنجي مڃيندين ئي ڪونه. سوٽ، واپس هاڻي تڏهن هلنداسين جڏهن رابيل کي ان رهزن کان آزاد ڪرائيندس. پهريان انهي بالاچ جو سر کڻندس، پوء هتان واپس هلنداسين. پنهنجو خيال رکجان سوٽ، منهنجو ساهه آهي تو ۾، پر پارت هجئي پنهنجي. سوٽ، تون پنهنجي سوٽ تي پڪو يقين رک ته شيردل تنهنجي اکين جا لڙڪ ڪڏهن به ڪونه ٿيندو. دشمن طاقتور آهي ۽ توهان سوٽ. اسان دشمن کي پنهنجو مٽ ڪونه ٿا سمجهون. جيڪڏهن بالاچ جهڙا سو دشمن گڏجي به. شير دل جي سامهون ايندا نه ته زبانون ڪاڪڙي ۾ سڪي ويندن، ڇو ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. سوٽ، منهنجو وس هلي ته مان هڪ پل به پاڻ کان پري نه ڪيان توکي، پر ڇا ڪيان، منهنجي تون ٻڌين ڪونه ٿو. رڳو دشمن سان دنگ ٿي پئي، پوء سڀ حڪم تنهنجا شير دل تي هلندا. ۽ چاچي مرادان کي اها پڪ ڏياري ڇڏجانء ته شير دل هر حال ۾ رابيل کي آزاد ڪرائيندو. مٺل، مٺل ڪاڏي ٿو وڃين؟ گهر ۾ مون کي اڪيلو ڇڏي ٿو وڃين؟ مون کي اڪيلو نه ڇڏي وڃ. مون کي منهنجي رابيل جون يادون ڏاڍو ستائين ٿيون. گهر کائڻ ٿو اچي. نه آئون توکي ڪونه ڇڏيندس. نه وڃ مٺل، ٻاهر نه وڃ، بس ڇڏي ڏي. راڌا، مون سان به ته ساڳي ئي ويڌن آهي. منهنجي ڌيء مون کي سڏي ٿي، سڏي ٿي، چوي ٿي بابا، بابا مون کي آزاد ڪراء، مون کي آزاد ڪراء بابا، مون کي آزاد ڪراء. ٻڌ مرادا، ٻڌ، ٻڌ ته هو چوي ٿي، بالاچ خان کان مون کي بچاء بابا، ان بگهڙ کان مون کي بچاء. مٺل، ٻڌ، هو ظالم بالاچ خان منهنجي رابيل کي ماريندو ته ڪونه نه؟ ٻڌ، وري ٿا هلونس، وري منت ڪيونس ٿا، ٻانهون ٻڌانس ٿي ته منهنجي رابيل کي ڇڏي ڏي، من الله رحم وجهيس، ها؟ ڪونه ڪندو هو واپس رابيل کي. ان ظالم جي اڳيان اسان جو روئڻ بيڪار آهي مرادا، بيڪار. ڇا ڪيون؟ اسان جي رابيل اسان کي ڪيئن ملندي؟ ڪيئن ملندي؟ منهنجي رابيل ڪيئن هن گهر ۾ ايندي؟ راجا، پهرين ان ظالم جو ضد هيو ته ان جو رشتو رابيل سان ٿئي. هاڻي ته اسان جي ڌيء ان ظالم جي هٿ ۾ آهي. ڪو اهڙو ماڻهو ڪونهي. ڪنهن کي چئون؟ ڏس نه ڪو اهڙو ماڻهو ته ڳول نه، جيڪي منٿ ميڙ ڪيون، پوء ان ظالم کي سمجهائيس. مٺل، ڏس ڪو اهڙو ماڻهو نٿو سجهئي، جيڪي منٿ ميڙ ڪيونس، ته ان ظالم کي سمجهائيس ته اسان جي رابيل کي ڇڏي ڏي. تون ڳولا ڪر، ڪنهن ماڻهو جي ڳولا ڪر، جيڪو ظالم کي سمجهائي، جنهن جي هو مڃي، اسان جي ته نٿو مڃي. ڪو اهڙو ماڻهو هجي جيڪو اسان جي رابيل اسان کي آزاد ته ڪرائي ڏي نه. ٻڌ، هو ظالم زوري منهنجي رابيل سان نڪاح ته ڪونه ڪندو نه؟ اهو ته ناحق ٿيندو، ظلم ٿيندو. ڏاڍو آهي بالاچ خان، پنهنجو ڏاڍ ته ڏيکاريندو نه. اسان جي رابيل جي زندگي ته عذاب ٿي وئي. مٺل، ڏسجانء ويٺو، الله ڪندو هو به تڙپندو مرندو مو، جي اسان کي تڙپايو اٿس. رب وٽ حق وڪيل آهي، ڏسجانء ڪيئن ٿو اسان جو فيصلو ڪري. خدا ڪندو مو مرندو تڙپندو، باهه لڳندس موئي کي. راڌا جي مان مري وڃان نه ته منهنجي ڌيء کي ٻڌائجانء. ٻڌائجانس ته تنهنجو غريب پيء تنهنجي لاء هر وقت هنجون هاريندو هو. هر وقت. ائين نه چئو مٺل، ائين نه چئو. رب سائين توکي وڏي حياتي ڏيندو. الله ڪندو اهو مون ظالم لڇندو پڇندو مرندو. تون اهڙيون ڳالهيون نه ڪر، تون اهڙيون ڳالهيون نه ڪندو ڪر.